الله فرمائي ٿو، انما التوبة علي الله، مان الله وٽ انهن جي توبه کي قبول ڪرڻ جو ذمو آ. مان الله وٽ انهن جي توبه ڪرڻ جو ذمو آ. يعملون السوء بجهالة، نه جن اڻ ڄاڻائيء ۾، بي خبريء ۾، جهالپ جي صورت ۾ ڪو گناهه ڪري ورتو. ثم يتوبون من قريب، ۽ پوء جلدي مان الله جي دربار ۾ توبه به ڪري ورتائين. غور سان ٻڌ ايمان وارا، الله ذمو ڪنهن جو ٿو کڻي؟ پوء وري ڏسجان ته منهنجو مديني جو سائين ذمو ڪنهن جو ٿو کڻي. خبر ته پئي نه، بيشڪ ڏيڻ وارو خدا، ليڪن خدا جو جلال به خدا جو جلال آ، ليڪن تون اسان خوش نصيب آهون ڇو، يا رب تو ڪريمي و رسول تو ڪريم، صد شڪر ڪي هستي ميان دو ڪريم. جيڪڏهن هڪ ڪريم جي هٿ ۾ هجون ها ته اهو ڪريم به مهربان آ، پر خبر ناهي ڪهڙو فيصلو صادر فرمائي ها. يقين آ ته اهو ڪريم جيڪڏهن جلال ۾ آيو ته ٻيو ڪريم ويٺو آ جيڪو هٿڙا کڻندو ٻيڙو پار ٿي ويندو. الله ڇا فرمايو؟ مان الله جي ذمي انهن جي توبه قبول ڪرڻ آ. انما التوبة علي الله للذين يعملون السوء بجهالة، جن اڻڄاڻائيء ۾ گناهه ڪري ورتو. بي خبرائيء ۾ گناهه ڪري ورتو، گناهه ڪرڻ کان پوء ثم يتوبون من قريب جلدي ۾ توبه ڪري ورتائون، فاولئک يتوب الله عليهم پوء مان الله انهن جي مٿان مهربان آهيان، ڪنهن جي مٿان جن اڻ ڄاڻائيء ۾ گناهه ڪري ورتو، اڻ ڄاڻائي ۾ گناهه ڪري پوء جهٽ ۾ توبه ڪري ورتائون، هاڻي مان الله انهن جي مٿان مهربان آهيان، مان الله انهن جي توبه جو ذمو ٿو پيو کڻان، وڪان الله عليما حڪيما، مان الله ڄاڻان ٿو، مان الله حڪمت وارو آهيان ته مان الله انهن جو رڳي ذمو ڇو ٿو کڻان. اڄ ته مزو ٿيندو. اڄ مزو ٿيندو ڇو ته مون کي ياد آ هڪ دفعي منهنجي محبوب مرشد سڄڻ سائين دامت برڪاتهم العالي هڪ سالياني اجتماع ۾ فرمايو او فقيرو اڄ اوڌر نه ٿيندي نقد جو سودو هلندو. انشاء الله تعالي خالي جهول کڻي آيا آهيون ڀري پوء موٽنداسين رڳي دل تيار ڪر. الله تعالي پنهنجي توبه جو ذمو ٻڌائي آخري حرفن ڏي غور ڪر فرمائي ٿو وڪان الله عليما حڪيما مان الله ڄاڻان ٿو. مان الله حڪمت وارو هان، مولا ڇا کي ٿو ڄاڻي؟ رب چئي ٿو مان ڄاڻان ٿو ته مون کي ڪنهن کي بخش ڪرڻو آ ۽ ڪنهن جي بخشش پنهنجي يار جي لاء ڇڏي ڏيڻي آهي. الله پنهنجي ڳالهه پڙهبو قرآن پڙهبو ڇا؟ پوء شعر پڙهبو. الله پنهنجي جلال جي ڳالهه ڪئي. حق آ، سچ آ، پر جڏهن منهنجي محبوب هي ڳالهه ٿي رب العالمين جي، ان جي قدرت جي، هاڻي به ڳالهه رب العالمين ٿو ڪري، پر رب العالمين ڳالهه ڪنهن جي ٿو ڪري؟ پنهنجي محبوب رحمت للعالمين جي ڳالهه ٿو ڪري. ڪهڙي ڳالهه ٿو ڪري؟ ولو انهم اذ ظلموا انفسهم جاءوک پنهنجي رب ڳالهه ڪئي ته مان الله جي ذمي انهن جا گناهه جن گناهه اڻ ڄاڻائيء ۾ ڪري جلدي توبه ڪري ورتي. جڏهن محبوب جو وارو آهي ته رب ٿو فرمائي منهنجا محبوب او منهنجا دلبر چئو انهن کي. ته جڏهن پنهنجي نفسن جي مٿان ظلمن جي انتها ڪري ڇڏين. هاڻي ڄاڻائي ۽ اڻ ڄاڻائي وارو سسٽم ختم ٿي ويو، ڇو ته عاشق ۽ محبوب جڏهن ملندا آهن ته ٽائيم جي حيثيت ئي ڪونه رهندي آهي. عاشق انتظار ۾ هوندو، جيستائين محبوب اچي پيو نهاريندو. رڳي گاڏيء جي انتظار ۾ ماڻهو بيٺو هوندو آهي، اڃا ڪانه آئي، اڃا ڪانه، ڏهه منٽ هل، جڏهن گذرن، پر جڏهن گاڏي اچي وئي ته ٻن ڪلاڪن جي خبر ئي ڪونه پوندي. عاشق ۽ محبوب جو جڏهن ميلاپ ٿيندو آهي نه، پوء وقت جو قدر ئي ڪونه رهندو آهي. جڏهن رب العالمين جي رحمت، رحمت للعالمين جي مٿئون اچي ويندي آهي، پوء گنهگارن جي گناهن جي خبر ئي ڪانه پوندي. مان نٿو چوان، منهنجي رب جو قرآن ٿو چوي. رب جو قرآن ٿو چوي. الله فرمائي ٿو ولو انهم اظلموا انفسهم جاءوك شرطيا او منهنجا دلبر، جڏهن پنهنجي نفسن جي مٿان ظلمن جي انتها ڪري ڇڏين، ننڍن وڏن گناهن ۾ ڪا ڪمي نه ڇڏين، حبيب انهن کي چئو ته تو محبوب جي دروازي تي اچن. ڪنهن جي دروازي تي اچن؟ ڳالها ڳالها ڪنهن جي دروازي تي؟ دل سان نه چئي. نه چئي دل سان. يار جي دروازي تي چريا دعا گهر. اڄ يار جي در تي عيد آ. اڄ يار جي در تي اسان تنهنجي به اڄ چئو اسان تنهنجي به اڄ محبوب ڪي در پر جائون. شعر ياد اچي ويو. وو وقت مبارڪ آئي. محبوب جي در جي تمنا. محبوب ڪي در پر جائون وو وقت مبارڪ آئي. تقدير اپني چمڪائون وو وقت مبارڪ آئي. محبوب ڪي در پر جائون. دل کولي چئو ان وقت جي لا. محبوب ڪي در پر جائون وو وقت مبارڪ آئي. تقدير اپني چمڪائون وو وقت مبارڪ آئي. محبوب ڪي در پر جائون. محبوب جي در تي پهچڻ کان پوء. جب پيش نظر هو ميري مينار و گنبذ تيري. محبوب جڏهن منهنجون اکڙيون تنهنجي گنبذ خضرا جو ديد آئي هي. جب پيش نظر هو ميري مينار و گنبذ تيري. آقا مينار و گنبذ تيري. مين غش هو ڪر گر جائون. مين غش هو ڪر گر جائون وو وقت مبارڪ آئي. محبوب ڪي در پر جائون وو وقت مبارڪ آئي. تقدير اپني چمڪائون وو وقت مبارڪ آئي. محبوب ڪي در پر جائون. عاشق جڏهن پنهنجي دل سان ڪلام ٿو ڪري، چئي ٿو ڏاڍو دل تنگ ڪيو آ، ڇا ٿو ڪيان؟ دل اپني ڪو سمجھا ڪر ديدار ڪي آس دلا ڪر. چئي ٿو رات جو دل تنگ ڪندي آ ڏاڍو يار جي ياد ۾، پوء چوندو آهيان ته چپ ڪري چري سمهه من يار جو ديدار ٿي. فقير عقل ڪو فرصت نهين تنقيد سي، عشق پر عمل ڪي بنياد رک. عشق کان سوا ڪجهه ڪون ٿئي، ياد رکي ڇڏ. رات جو سڀ ڪو سمهندو آ، پوء ڪو ڪهڙي نيت سان، ڪو ڪهڙي نيت سان. اسان گنهگار سهي، ليڪن جيڪي سرڪار جا عاشق هوندا آهن، پنهنجي اندر ۾ اها تڙپ رکندا آهن ته سمهون ٿا من يار جو، ڳالهاء ڳالهاء يار جو. ڪو لقد جاءڪم رسول من انفسڪم عزيز عليه ما عنتم حريص عليڪم بالمؤمنين رؤوف رحيم پڙهي سمهندو ته من يار جو. ڪو يا ايها المزمل قم الليل الا قليلا سوره مزمل پڙهي سمهندو ته يار جو. ڪو ياسين والقرآن الحڪيم انڪ لمن المرسلين پڙهي سمهندو ته حافظ ارشاد يار جو ديدار ٿئي. هر ماڻهو جي تمنا هوندي آ، پوء جنهن کي جيڪو، پر جيڪو ويچارو پڙهيل ئي ناهي اهو ڇا ڪندو آ؟ دل کي چوندو آ چري چپڙي ڪري سمهي پئو من يار جو ديدار ٿئي. دل ڪو اپني سمجھا ڪر ديدار ڪي آس دلا ڪر ديدار ڪي آس دلا ڪر رو رو ڪي مست هو جائون رو رو ڪي مست هو جائون وہ وقت مبارڪ آئي محبوب ڪي در پر جائون وہ وقت مبارڪ آئي تقدير اپني چمڪائون وہ وقت مبارڪ آئي محبوب ڪي در پر جائون. وہ خواب ۾ ميري آئي وہ خواب ۾ ميري آئي سرڪار ڪرم فرمائي هي سرڪار ڪرم فرمائي آقا سرڪار ڪرم فرمائي وہ خواب ۾ ميري آئي سرڪار ڪرم فرمائي الله سرڪار ڪرم دل کولي چئو هي. سرڪار ڪرم فرمائي آقا سرڪار ڪرم فرمائي سهڻا سرڪار ڪرم فرمائي. جي دلبر چئي ٿو ديدار ڪري پوء ڇا ڪيان؟ مين قدمون ۾ گر جائون مين قدمون ۾ گر جائون وو وقت مبارڪ آئي محبوب ڪي در پر جائون وو وقت مبارڪ آئي تقدير اپني چمڪائون وو وقت مبارڪ آئي محبوب ڪي در پر جائون. آخري مصرعو. هي دل ڪي عبيد تمنا پھر بن ڪر ان ڪا مهمان. وري وري اها تمنا ڪر مولا يار جي در جو مهمان بناء. وري وري تمنا ڪر، هڪ دفعو ويو هئين ته ٻي تمنا ڪر، ٻيو دفعو ويو، سڄي زندگي چئو يا الله جيستائين جيئان دلبر جي در کان پري نه هجان. هي دل ڪي عبيد يه ارمان پھر بن ڪر ان ڪا مهمان هي پھر بن ڪر ان ڪا مهمان الله پھر بن ڪر ان ڪا مهمان. مهمان ٿي پوء ڇا ڪيان؟ دربار ۾ نعت سنائون. آئي هاء گنبذ خضرا جي سامهون بيهي نعت پڙهه ته خبر پئي. دربار ۾ نعت سنائون وو وقت مبارڪ آئي محبوب ڪي در پر جائون وو وقت مبارڪ آئي تقدير اپني چمڪائون وو وقت مبارڪ آئي محبوب ڪي در پر جائون. الله جي ذات دلبر جو ديدار نصيب فرمائي. مان عرض پئي ڪيو ته الله تعالي جي ذات بابرڪات جا ٻانهڙو. ڪريم رب پنهنجي مغفرت جو اعلان به فرمايو، واضح واضح ڪيو ته اڻ ڄاڻائيء ۾ گناهه ڪيئي، جلد ۾ توبه ڪيئي ته مان الله جي دربار مان توکي جواب جهٽ ۾ مغفرت جو ملندو. وڪان الله عليما حڪيما باقي مولا پوء جن ڄاڻي واڻي گناهه ڪيا ۽ گهڻا ڪيا توبه ۾ به ليٽ ڪيائون توبه ڪيائون پر توبه ۾ به ڇو ته پهرين ۾ آهي ثم يتوبون من قريب سائين مولوي صاحب ائين نه سائين جلد ۾ توبه مولا ڀلا جي توبه ۾ به دير ڪيائون 80 سال گذري ويا اڄ 29 جي رات فقير بلالن وٽ هتي ويٺڙو آ دل ۾ خيال آيو اٿس مولا ته مون ڏاڍي ناجائزي ڪئي آ پاڻ سان ڏاڍا گناهه ڪيا اٿم هاڻي منهنجا مولا ڀلا تنهنجي دربار ۾ اچان ٿو معاف ڪر رب چئي ٿو منهنجي دلبر جي دربار ۾. رب چئي ٿو جي جلدي توبه ڪرين ته منهنجي دربار ۾ هلي آ پر جي دير ڪئي ته منهنجي يار جي دربار ۾ مولا پئسا ته ڪونهن ويزو به بند آ ٽڪيٽ به بند آ ڪيئن پهچان رب چئي ٿو توکي دل مون رب ڇا جي لاء ڏني مان خدا توکي دل ڇا جي لاء ڏني آ؟ اها ئي دل آ جنهن ۾ مان خدا به رهندو هان ۽ منهنجو محبوب به رهندو. پر ڪنهن جي؟ ڪون ڪهتي هين ڪي وو رهتي هين مديني ۾ اري وو نادان غلط ڪهتي هين ميري مصطفيٰ تو رهتي هين عاشقون ڪي سيني ۾. منهنجو مديني جو شهنشاهه صلّي اللّٰه عليه واٰله وسلّم عاشقن جي سيني ۾ آ، سينا کولي ته ڏس ته هنن جو سينو رڳي لڳيو پيو آ مدينو مدينو مدينو. جيڪڏهن مديني جو ئي شرط لڳائين ٿو ته پوء هن غريبن کي خدا جي مغفرت مان ڪڍي ڇڏڻو پوندي، ڪٿون آڻين ڏيڍ لک روپيا؟ جو مديني وڃن، قبول ڪرڻو پوندو ته منهنجي مصطفيٰ ڪريم صلّي اللّٰه عليه وسلّم فرمايو، مولا! مون کي غريبن سان گڏ جيار، مولا! آخرت ۾ غريبن سان گڏ اٿار، غريب منهنجي مصطفيٰ کي پيارا آهن، منهنجي مصطفيٰ ڪريم انهن جي لاء مدينو انهن جي دل کي ئي بنائي ڇڏيو آهي. پر شرط آ ته اي بليا! اي بليا! جي رب نون ملڻ چاهين ته کول اندر the ڪوٺي. اي بليا! جي رب نون ملڻ چاهين ته کول اندر the ڪوٺي. اها اندر جي ڪوٺي ٻي ڪانهي ڪا، اها تنهنجي دل آ. اها تنهنجي دل آ. ته منهنجا دوست عزيز! الله تعاليٰ فرمايو هاڻي توبه ۾ به دير ڪئي ٿئي. گناهه به گهڻا ڪيا ٿئي. هاڻي منهنجي محبوب جي دربار منهنجو دلبر تو ڏي اچن. مولا ڏوهه ته تنهنجا ڪن رب چئي ٿو ڏوهه ته منهنجا ڪيا اٿن محبوب جنت ته منهنجي آ پر امت ته ڳالهاء ڳالهاء امت ته تنهنجي آ نه. ٻيو دليل به اتي جو اتي قرآن جو ڏئي هلان. رب کي پنهنجي حبيب جي امت پياري آ. رب جي ذات کي انڪار ڪرڻ وارن جن الله کي چئلينج ڪيو، سچو آ تنهنجو رب، محبوب ته چئيس ته آسمان مان پٿرن جو مينهن وسائي ڇڏي. تنهنجو قرآن سچو آ، چئو پنهنجي قرآن کي، نبي تون سچو هئين ته چئو رب کي ته آسمان مان پٿرن جو مينهن وسائي ڇڏي. رب جي ذات فرمايو، وما ڪان الله ليعذبهم او منهنجا محبوب! مان خدا جي ته تمنا آهي انهن تي عذاب ڪيان ها پر شرط آهي هن وقت دلبر تنهنجي دربار ۾ ويٺا آهن، آهن ته بي ادب، آهن ته گستاخ، مان خدا کي به نٿا مڃين، تو حبيب سان پيار به نٿا ڪن ۽ گهرن به مان رب جو عذاب ٿا پيا پر وما ڪان الله مان الله جي شان جي لائق ڪوئي اها ڳالهه ناهي. نج قرآن. فقير، غور ٻڌ، وما ڪان الله، منهنجا محبوب گهرن ته عذاب ٿا، واذ قالوا اللهم ان ڪان هذا هو الحق من عندك فامطر علينا حجارة من السماء او ائتنا بعذاب اليم، مطالبو ڪيائون الله کان، الله جي رسول کان، ته چئو پنهنجي خدا کي، سچو آهي تنهنجو خدا، ته آسمان مان پٿرن جو مينهن وسائي، اسان ڏسڻ لاء تيار آهيون، جيڪڏهن تنهنجو قرآن سچو آ، چئو پنهنجي خدا کي هيئن ڪري. حبيب مٿي نهاريو رب چيو وما ڪان الله. حبيب مٿي نهاريو مولا ڇا پيا چون؟ الله فرمايو وما ڪان الله. دلبر! مان الله جي شان جي لائق اها ڳالهه ناهي، ليعذبهم، جو انهن تي هن وقت عذاب ڪيان. مولا ڇو گهرن ٿا عذاب؟ رب چئي ٿو عذاب ته گهرن ٿا پر وانت فيهم محبوب ويٺا ته توسان گڏ هن. وانت فيهم دلبر عليما حڪيما سميعا بصيرا مان خدا ڏسان پيو، مان خدا ٻڌان پيو، مان خدا ڄاڻان پيو، مان خدا غالب حڪمت وارو هان، حبيب سڀ ڪجهه ڏسان ٿو، سڀ ڪجهه ٻڌان ٿو، انهن جو عذاب طلب ڪرڻ، انهن جي دلين کي به مان خدا ڄاڻان ٿو، ليڪن دلبر مان خدا جي شان جي لائق ئي اها ڳالهه ناهي ته رحمت للعالمين به هجي ۽ عذاب به هجي. امپاسيبل، ناممڪن. پوء جيڪڏهن مردود آ.